او سائين حسين شاهه جي در جو وو ڊوٽيدار آهيان او سيدن جي در جو وو ڊوٽيدار آهيان ڊوٽيدار آهيان حبدار آهيان وو ڊوٽيدار آهيان حبدار آهيان او سيدن جي در جو وو ڊوٽيدار آهيان حسين شاهه جي در جو وو ڊوٽيدار آهيان حسين شاهه جي در جو ڊوٽيدار آهيان ڪيان ڇو فڪر مان او سائين جي نظر وارو ڪيان ڇو فڪر مان او سائين جي نظر وارو منهنجي حال هيڻي جي ان کي خبر آ وو منهنجي حال هيڻي جي ان کي خبر آ او سڏي سڏائيندو سيدن جو صد پارو آهيان او سڏيندو سيد کي صد پارو آهيان حسين شاهه جي در جو مان ڊوٽيدار آهيان ڊوٽيدار آهيان تابعدار آهيان ڊوٽيدار آهيان حسين شاهه جي در جو ڊوٽيدار آهيان او سيدن جي در جو مان ڊوٽيدار آهيان اهل بيت جي در سائين ممتاز شاهه جي وڏي مهرباني جو سبحان الله. اهل بيت جي در جي غلامي ڏيندس پيو اهل بيت جي در جي غلامي ڏيندس پيو حسين شاهه جي ٻارهي ۾ ايندس ويندس پيو حسين شاهه جي ٻارهي ۾ ايندس ويندس پيو ان ئي گهراڻي سان ڪندو پيارو آهيان او ان ئي گهراڻي سان ڪندو پيارو آهيان او حسين شاهه جي در جو ڊوٽيدارو آهيان سائين ممتاز علي شاھ سيد سخي آوو سائين ممتاز علي شاھ سيد سخي آوو حسين شاھ جي ٻچڙن ۾ اميد رکي آ او ٻڌائيندو غزل ڏا ٻه چار آهيان او ٻڌائيندو غزل ڏا ٻه چار آهيان حسين شاھ جي در جو ڊوٽيدار آهيان حسين شاھ جي در جو ڊوٽيدار آهيان منظور علي شاهه فقراهو آهي وو منظور علي شاهه فقراهو آهي وو سائين امداد علي شاهه ڪندو نگاهو آهي او سيدن سڀن جو وو طلبگار آهي او سيدن سڀن جو طلبگار آهيان طلبگار آهيان حبدار آهيان او مرشد جي در جو وو ڊوٽيدار آهيان عباسو علي شاھ سائين عباسو علي شاھ عباسو علي شاھ سائين ڪيان ڇو فڪر مان ڳائي شان سڄڻ جو ڪندو هان شڪر مان او ڳائي شان سڄڻ جو ڪندو هان شڪر مان او ڳائي شان سڄڻ جو ڪندو هان شڪر مان او ڳائي شان سڄڻ جو ڪندو هان شڪر مان او حسين شاھ جي سامهون ۽ آڌارو آهيان ۽ حسين شاھ سائينء جي آڌارو آهيان او سيدن جي در جو ته ڊوٽيدارو آهيان حسين شاھ جي در جو ڊوٽيدارو آهيان زنده باد آهي او سهڻو بخاري او زنده باد آهي. سهڻو بخاري هو زنده باد آهي حسين شاهه بخاري اهل بيت جي آهي ذات پياري هو اهل بيت جي آهي ذات پياري هو اهل بيت جي آهي ذات پياري هو ڪندو ساراهه ان جي هو هر وارو آهيان ڪندو ساراهه ان جي هر وارو آهيان حسين شاهه جي در جو دا ڊوٽيدارو آهيان حسين شاهه جي در جو دا ڊوٽيدارو آهيان حسين شاهه جي صدقي او سڀ غم لهي ويا سائين حسين شاهه جي صدقي سائين آواز شاهه. ڏاڍا چوسو حسين شاهه جي صدقي سڀ غم لهي ويا وو سائين سائين ساگر علي شاهه منهنجا غم ٺهي ويا وو سائين ساگر علي شاهه منهنجا غم ٺهي ويا او چمندو سائين جي جڏ مزار ۽ چمندو سائينء جي جڏ مزار آهيان حسين شاهه جي در جو ڊوٽيدار آهيان حسين شاهه جي در جو ڊوٽيدار آهيان ممتاز علي شاهه سيد بخاري هو ممتاز علي شاهه سائين سيد بخاري. ڪندو ياڳو آهي. ڪالهه the مجهاري او ڪندو ياڳو آهي ته لوندي آ مجهاري او خالد حسين رجب سائين جو نروار آهيان خالد حسين رجب سائين جو نروار آهيان نروار آهيان ٻوٽيدار آهيان حسين شاهه جي در جو ٻوٽيدار آهيان ايڪو سائونڊ واري. ايڪو سائونڊ واري جي او سيٽي نو ڀلي يا او ايڪو سائونڊ واري جي ڇو ته هي به ڊيوٽي هر سال ٿئي ٿو ان ۾ دعا ۾ گڏي ٿو چوان ٿو سبحان الله ايڪو سائونڊ واري جي سيٽي نو ڀلي يا او ايڪو ڊيوٽي ڏيڻ هي معشوقو علي يا او ايڪو ڊيوٽي ڏيڻ هي معشوقو علي يا او ايڪو سائونڊ وارن کي ڪندو هوشيار آهيان ايڪو سائونڊ وارن کي ڪندو هوشيار آهيان هو سيدن جي در جو ته ڊيوٽيدار آهيان 2025 ۾ آخري شعر آهي 2025 ۾ لکي شعر آيم 2025 ۾ نئون سال به آهي چئو سبحان الله. 2025 ۾ لکي شعر آيم حسين شاهه جي باري ۾ ڏهه مصرع ڳايم حسين شاهه جي باري ۾ ڏهه مصرع ڳايم حسين شاهه جي باري ۾ ڏهه مصرع ٺاهيم او محمد علي ورياهو تابعدار آهيان محمد علي ورياهو جو تابعدار آهيان حسين شاهه جي در جو ڊيوٽيدار آهيان.